اقبال بھائی، میں تاں نعت مدینے پاک دی سݨواواں اے تیݙے ہمسائیں کوں۔ تے میݙا دل دا آہدے توں سݨ، مدینے جو ویندا پئیں۔ میݙی حاضری تھئی ہے نا مدینے۔ ایمان نال میں منبر رسول تے کھڑا، صرف دل دی تمنا ہئی ایہا، اللہ سئیں جیڑھے ویلے میکوں حضور دا روضہ، پہلے حضور دا روضہ ݙکھاویں، گناہگار ہیں، معافی منگ تے ول تیݙے کعبے چ آسوں۔ ایویں تھیا۔ لاہور توں اتھاں ملتان جو اساں، میݙے ساتھی ڳئے ہوئے کہ اتھاں بکنگ ہے ایڈوانس، کوئی سیٹ کائنی، کوئی ٹکٹ کائنی۔ میں کہ یار کوئی کرو تاں سہی۔ ول فون کیتو نے لاہور، انہاں کہ ہے سہی 10,000 زیادہ ہے۔ توجہ ہے؟ میں کہ اچھا جا 10,000 زیادہ ہے، ویسوں کتھاں پہلے؟ انہاں کہ مدینے۔ میں کہ ول ݙیندے ہیں، ٻیٹھے ہو یار۔ ول جیڑھے ویلے ایئرپورٹ توں اٹھے نا پرواز، تے مدینے ونڄ لتھی ہے، تے ولا گݙیاں آندن چاوݨ، اقبال بھائی کوں چاوݨ اوسن، توجہ ہے یار۔ تے جیڑھے ویلے گݙی چاتے، پہلے عمرہ، ہک سیٹ دے نال ٻیٹھا بندہ، میں کہ یار جیڑھے حضور دا روضہ نظر آوے، میکوں تاں ݙساویں۔ تے بندہ آہدے یار پہلا عمرہ تیݙا؟ میں کہ جی ہا۔ گݙی چلدیاں چلدیاں جیڑھے ویلے حضور دا روضہ نظرے، تے میکوں آہدے حاجی او ݙیکھ۔ تے جیڑھے ویلے میں ݙٹھے، ہک شعر پڑھیوم سرائیکی دا، جیکوں سمجھ آئی گݙی وچ سرائیکی تاڑی مار تے پیارو۔ او شعر سݨوانا، ایویں جیڑھے ویلے میں گناہگار دی دید ڳئی ہے تے عرضی پیش کیتم، شالا سئیاں جھوک آباد رہی۔ ٻیٹھے، یا رسول اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ سوہݨیا شالا مدینہ وسدا رہی۔ مدینہ وسدا رہی۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ شالا سئیاں جھوک او آباد رہی۔ اڄ کرم دی خاص نگاہ منگداں، نہیں چودے بار گناہاں دے، پندھ ڈھیر اے پل دا ساہ منگداں۔ تھک ہار تے آیاں دنیا توں یا رسول اللہ، تھک ہار تے آیاں او دنیا توں، وے تیݙے دامن ہیٹھ پناہ منگداں۔ ٻیا سبقت کئی شے لوڑ نہیں، تیݙے قدمیں دفن دی جا منگداں۔ اے تاں ونڄݨ ویلے عرضی ہئی، جݙاں واپسی تھئی ہے، ول ایہا عرضی ہئی، ساکن سبز منت لے سو کے کہنا، کرو وعدہ ولا سݙویسو کے کائنا۔ سوہݨے سبز محل دے یاد آسن ماہی، رنگین مینارے۔ سبحان اللہ۔ کتھوں نظراں لبھسن اے نوری نظارے۔ روندیاں اکھیاں کوں ماہی ول رہیسو کے کائنا، کرو وعدہ ولا سݙویسو کے کائنا۔ سوہݨے سبز محل دے۔ ہک حضور دا عاشق عمرے پاک تے تشریف